مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتارے چو گوشیت کہ باندات ءِ گم ءَ مکن، ہما پاکیں رودینوکیں رب ءَ کہ تاں ہنی تئی ہیال داشتگ، دیمترا ہوں تئی ہیال ءَ داریت۔ وژنود بات ئے۔ یک شہزانتے چو گوشیت کہ تو زان ئے تئی درستاں چہ مستریں سوبمندی کجام انت؟ بیر مگر، پہل بکن، ہمائی ءَ پہل بکن کہ درستاں چہ گیشتر ترا اڑ و جنجالانی تہی دور داتگ۔ وژنود بات ئے۔ یک شاہ پکرے گوشیت کہ وش لسانی و شیرین زبانی ہما چیز انت کہ آئی ءَ ہچ قیمت نے، بلے دنیا ءِ ہر چیز گوں ہمائی ءَ زیرگ بیت و ہرید کنگ بیت۔ یک شاہ پکرے گوشیت کہ مردم لوگ ءَ مٹ کنت، پچ و پوشاک مٹ کنت، رشتگ و سنگتی ءَ مٹ کنت، پدا ہوں گم زدگ انت، پمے ہاترا کہ آ وتی ہیل و عادتاں مٹ و بدل نہ کنت۔ وژنود بات۔